جیڑھے شاعر نوں سݙا ویسی تے او اپݨے جھاڳ تے پہݨ واسطے نہ آیا، اس نوں ولا کونا سݙا ویسی۔ اے تساں یاد رکھݨا ہے، میں شاید بھل ونڄے۔ دعوت کلام ݙیساں جناب صفی اللہ جھمر صاحب۔ سوہݨا پڑھسن، تہاݙے علاقے دے جھمر شمالی دے، تاڑیاں نال استقبال کریسو۔ ایں تاڑی نہ چلسی۔ پہلی تاڑی مرو، پہلی تاڑی کݙاں کھڑکار والی ہووے۔ جناب صفی اللہ جھمر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین مشاعرہ، السلام علیکم۔ سینئر شعراء کرام توں اجازت گھنیں، مختصر جئی حاضری، توجہ کریسو۔ تیکوں ݙیکھ کے ساݙیاں اکھیں ساݙے وس نئیں رہیاں۔ تیکوں ݙیکھ کے ساݙیاں اکھیں ساݙے وس نئیں رہیاں۔ اساں جیڑھے پاسے ݙیکھوں تیݙے پاسے ݙیہدیاں۔ میݙے رووݨ تے رووݨا کہیں نئیں۔ میݙے رووݨ تے رووݨا کہیں نئیں۔ تیݙی کھل تے جہان مر ونڄݨا ہے۔ میݙے رووݨ تے رووݨا کہیں نئیں، تیݙی کھل تے جہان مر ونڄݨا ہے۔ تیݙا کجھ وی نئیں لڳݨا ݙیکھݨ تے، تیݙا کجھ وی نئیں لڳݨا ݙیکھݨ تے، اساں جنت دا پندھ کر ونڄݨا ہے۔ کہیں دی ڳول اچ رلا ودا ہے، کملا جڳ تے ہلا ودا ہے۔ ٻیا ہر کوئی یاد ودا ہے، صرف اساکوں بھلا ودا ہے۔ بکھ ہئی بھانویں تس ہئی، بکھ ہئی بھانویں تس ہئی، او کوئی ساݙے وس ہئی۔ ہݨ بے چسے ݙینہہ ہن، توں ہیں ساݙی چس ہئی۔ کپڑاں دے ہن بستے، بستاں دے وچ مس ہئی۔ ہائے او بندہ جیندی، ہائے او بندہ جیندی کاوڑ وچ وی رس ہئی۔ ساکوں اسلے سݙئی، ساکوں اسلے سݙئی، جیلے ساݙی بس ہئی۔ ساکوں اسلے سݙئی، جیلے ساݙی بس ہئی۔ ہک شخص تیکوں ٹور، ہک شخص تیݙے کول ولا آیا کھڑوتا ہے۔ ہک شخص تیݙے کول ولا آیا کھڑوتا ہے۔ کے آکھئی تیکوں ݙیکھ کے مرجھایا کھڑوتا ہے۔ سمجھیندا تاں ٻہوں ہم، مندا جو کائی نائی۔ سمجھیندا تاں ٻہوں ہم، مندا جو کائی نائی۔ ہݨ عشق دی سٹ جھل کے تے او چکرایا کھڑوتا ہے۔ دور آ کے میتھوں جیڑھا ونڄ کے وسا ہئی۔ آ ݙیکھ میݙے کول ولا آیا کھڑوتا ہے۔ بس ایویں ول کے جو ݙٹھم، میݙی جان نکل ڳئی۔ بس ایویں ول کے جو ݙٹھم، میݙی جان نکل ڳئی۔ میں کوئی نہ، میݙے کول میݙا سایہ کھڑوتا ہے۔ اونکوں ونڄ کے ݙسا چا جو میݙی ڳالھ کوں سمجھے۔ ماضی جے نی سمجھا تاں میݙے حال کوں سمجھے۔ یاد اچ اوندی دھپاں اتے سڑدے ودے ہیں سانول۔ سورج جے نی سمجھدا تاں ولا تال کوں سمجھے۔ کھل سنگدا ہے جو وقت ہے اوندے نال اڄاں تائیں۔ کھل سنگدا ہے جو ہے وقت اوندے نال اڄاں تائیں۔ کہیں دا وی نئیں اے وقت ایندی چال کوں سمجھے۔ توں چمکیں تاں ساݙے ہاں تے وی سوجھلا تھی پئے۔ توں چمکیں تاں ساݙے ہاں تے